السلام عليكم، تحية تربوية لجميع الأساتذة والأستاذات وجميع متتبعي قناة رائدة لجميع المستويات. مات رشيد. في هذا الفيديو الجديد سنتعرف على واحد المشكل أو إشكالية ديال استعمال لو فيرب إتر. إذا قبل ما نشرحوا هذا الاستعمال ديال لو فيرب إتر لو فيرب أفوار، المرجو الضغط على زر صابوني قبل الاشتراك في القناة. إذا الضغط على هذا الزر هذا. قلت بأن هذا واحد النوع من الإشكالية كطرح لجميع الأساتذة وجميع الناس اللي كيبغيو يهضروا الفرنسية، كيقولوا كيف نستعمل هاد لو فيرب إتر ولو فيرب أفوار. إذا بالنسبة لو فيرب إتر كاين واحد 14 ديال لو فيرب كنستعملوها مع لو فيرب إتر. واحد 14 ديال لو فيرب خصنا نحفظوهم بوحدهم، هما اللي كيستعملوا مع لو فيرب إتر. لي فيرب الاخرين كيستعملوا مع لو فيرب أفوار. وكاين واحد 5 ديال لي فيرب مشتركين، يعني كيتستعملوا مع لو فيرب إتر ومع لو فيرب أفوار، وغادي نشوفوها ان شاء الله في هذا الفيديو. اذا غادي نشوف من خلال هاد الصوره اللي كتبان لكم كتشوفوا لو فيرب لي فيرب، وعطيت ان اكزامبل يعني واحد المثال. كل فيرب كنعطي واحد المثال والانفينيتيف ديال لو فيرب. دونك بدينا بلو فيرب سورتير. دونك هذا واحد لو فيرب سورتير كيستعمل مع لوكسيلير إتر. هاد لوكسيلير إتر هو جو سوي tu es elle nous sommes vous êtes ils sont. هذاك هو لو فيرب إتر. كنقول باغ اكزومبل elle est sortie، je suis sorti etc. يعني كنستعملو لو فيرب sortir avec l'auxiliaire être. venir, on est venu. arriver, je suis arrivé. rester, elle n'est pas restée. naître يعني الازدياد. mon copain est né le 22 par exemple du 2020 bien etc. alors elle est descendue, c'est le verbe descendre. هنا le participe passé du verbe. هذا le participe passé ديال هذا le verbe. descendre, le verbe tomber. C'est un exemple du verbe, mais verbe négatif parce que c'est ne pas qu'à dire entre et encadrer le verbe être. Ne pas, elle n'est pas tombée. Là, le verbe tomber l'infinitif, c'est un verbe de premier groupe. Elle est mort, le verbe mourir. Donc il a 1 2 3 4 5 6 7 8 9 pardon 10. C'est 10. Donc le verbe aller, je suis allé, je suis parti. هنا ما غاديش نطول عليكم على حساب الفيديو. اذا هادو 10 ديال لي فيرب غادي نزيدو نكملو. عندنا هنا elle est retournée, c'est le verbe retourner. elle n'est pas montée, le verbe monter. on est passé, je suis passé, elle est passée, le verbe passer. mon copain y entré, le verbe entrer. alors 10 11 12 13 14 هادو هما لي فيرب اللي كيتستعملوا مع لو فيرب être. نحاولوا نسطروهم. retourner, monter, passer, entrer. هنا كاين لي فيرب sortir, venir, arriver, rester, naître, descendre, tomber, mourir, aller, partir. هادو هما لي فيرب اللي كيستعملوا مع لوكسيليير être. ديما ملي كنبغيو نستعملوا لو فيرب être par exemple sortir نقول je suis sorti, tu es sorti, elle est sortie, nous sommes sortis, vous êtes sortis, elles sont sorties. اذا نشوفوا لي فيرب اللي كيتستعملوا مع لوكسيليير être et avoir. هادو كيتستعملوا مع لوكسيليير être et avoir يعني بجوجهم يعني في جميع الحالات. entrer هما 5 فقط. entrer, monter, descendre, passer, sortir. هادو هما اللي كيتستعملوا مع لوكسيليير être ومع لوكسيليير avoir. par exemple نقول je suis passé te voir, je suis passé te voir, le verbe passer. هنا استعملناه مع le verbe être. je suis passé te voir. يمكن نقول مثلا avec l'auxiliaire avoir comment tu as passé ta journée, comment tu as passé. alors le verbe avoir, j'ai, tu as, elle a, nous avons, vous avez, ils ont. Tu as passé ta journée. j'ai passé un examen, j'ai passé un examen. ما عرفت واش نكتبو هادو. غنتمنى انكم تنقلوا هاد لي فيرب ومن بعد نديرو ليكزامبل. باغ اكزومبل
غادي نديرو مثلا ديال هاد لو فيرب باسي، لان قلنا باسي كتكون مع être ومع avoir. J'ai passé un examen. J'ai passé un examen. J'ai passé un examen. Donc هنا هذا استعملناه كنستعملو مع لو فيرب être ومع لو فيرب avoir. يمكن نقولو je suis passé te voir. Je suis ها هو عاوتاني استعملناه مع لو فيرب être. Je suis passé te voir. Je suis passé te voir. Par exemple مثلا le verbe sortir. Le verbe sortir غادي نقول j'ai sorti. J'ai sorti mon chien. J'ai sorti mon chien pour le faire promener. Donc هنا استعملنا l'auxiliaire avoir. Par exemple le verbe monter. Le verbe monter يمكن نقول par exemple j'ai monté le panier. J'ai monté le panier par exemple au troisième étage. Au troisième étage. Donc j'ai monté يعني كنستعملو هاد لو فيرب مونتي كنستعملو مع l'auxiliaire être مع l'auxiliaire avoir. إذا هنا شفنا باسي لو فيرب descendre. Le verbe descendre كنقول par exemple elle a descendu son père par exemple هذا مثال en lui portant. On a le verbe descendre. Descendre كنستعملو مع le verbe être مع le verbe avoir. Le verbe entrer. Le verbe entrer par exemple يمكن نقولو la maman a هذا l'auxiliaire avoir a entré les vêtements dans par exemple dans le placard. Donc هذا مثال ديال le verbe entrer تا هو كنستعملوه مع l'auxiliaire être ومع l'auxiliaire avoir. يمكن نستعملوه مع être avoir. Par exemple يمكن نستعملو le verbe être نقولو مثلا elles sont entrées au grand salon. Je suis entré dans la maison. Et le verbe avec le verbe être نقولو je suis entré dans la maison. راه كنكتب بالزربه باش ما يطولش الفيديو. المهم باش يعني السرعه باش دونك هادو هما لي فيرب اللي كنستعملو مع l'auxiliaire être et l'auxiliaire avoir. يعني كيتستعملو في هما العدد ديالهم هما خمسة. وقلنا لي فيرب اللي كيتصرفوا مع لو فيرب شنو هما لي فيرب برونومينو. لي فيرب برونومينو هما ديما كيتستعملوا مع l'auxiliaire avoir l'auxiliaire être pardon l'auxiliaire être. يعني لي فيرب برونومينو هما فاش كتكون هذيك se promener s'habiller هادو كنسميهم لي فيرب برونومينو. لي فيرب برونومينو لي فيرب برونومينو. هاد لي فيرب برونومينو بحال مثلا se promener le verbe مثلا s'habituer هادو كيتصرفوا في لو باسي كومبوزي مع l'auxiliaire être مع لو فيرب être ديما. Se laver par exemple se souvenir. وهنا كيفاش كنديرو je me suis lavé. Je me suis lavé لأن هذه كتعود بمي. Je me lave, tu te laves, il se lave, nous nous lavons, vous vous lavez, il se lavons.
il se lave, pardon, il se lave. Donc هنا كنقولوا je me suis lavé. Donc voilà, هذوما les verbes pronominaux كيتصرفوا مع le verbe être toujours. يعني je suis, tu es, elle est, nous sommes, vous êtes, ils sont. كنتمنى ان يعني الناس اللي يطلبوا هذا الفيديو هادو يفهموا مزيان هذه الطريقه ديال استعمال لي فيرب لي فيرب افيك لوكسيلير اتر. قلنا هاد 14 ديال لو فيرب نحفظوهم مزيان، ويعني كنتهناو من طريقه استعمال او مكان استعمال هاد لو فيرب اتر الا حفظنا هاد لي فيرب. الحاجه اخرى اللي انه كاين واحد 3 ديال لي فيرب كيتستعملوا مع لو فيرب اتر، بحال باغون روديسوندر، رونتري، ريبارتير. غير نضيفوهم لهادو كاين واحد 3 ديال لي فيرب. redescendre هذا حتى هو كيتصرف مع لوكسيلير اتر. كاين rentrer le verbe rentrer. كاين le verbe repartir. هادو اذا باش نكملو قلنا 14 15 16 17. هادو 17 ديال لي فيرب كيتصرفوا مع لوكسيلير اتر. نحفظوهم عن ظهر قلب، ما بقاش نديرو الاخطاء في طريقه استعمال لي فيرب ديال لوكسيلير اتر لوكسيلير افوار. اذا كنتمنى انكم تستافدوا معايا في هذا الفيديو هذا. شكرا على تتبعكم. ما تنساوش الضغط على زر صابوني قاصد الاشتراك في القناه، لان اغلب كيسولني كيفاش كندير اشتراك في اليوتيوب، فقط هو كتضغط على هذا الزر صابوني. شكرا.